زندگی ݙے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وان تسکنہ وان تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد، صلی علی محمد و آل محمد۔ میرا کریم اللہ اس مجلس عزا کوں منظور تے مقبول فرما۔ میرا اللہ میرے بھائی مقصود جعفری صاحب کوں وسیع توں وسیع رزق عطا فرما۔ میرا مولا انہاں دے ٻچیاں دی زندگی دراز فرما، انہاں دے بزرگاں دے درجات بلند فرما۔ میرا اللہ جیڑھے بیمار ہن، امام سجاد دیاں تکلیفاں دا صدقہ انہاں کوں صحت کاملہ عطا فرما۔ جیڑھے بے اولاد ہن، انہاں کوں اولاد نرینہ عطا فرما۔ مریے حسین حسین کریندے، اٹھیے علی علی کریندے، ہتھ اساں گناہگاراں دا ہووے، دامن پنجاں تے ٻاہراں دا ہووے۔ پہلی تے آخری دعا ہے کہ ساݙے ٻارہویں سرکار دا جلدی ظہور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ سارے بلند آواز نال صلوات پڑھو۔ صلوات دا پڑھݨا بڑی اہم عبادت ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ بہت بڑا جلسہ ہے اور افتتاح مجلس ہے۔ مولا تہاݙی زندگی رکھے، مولا تہاکوں آباد تے شاد رکھے۔ سارے اچی آواز نال صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اچی آواز نال صلوات۔ سید ثقلین شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، محمد دی ذات تے سارے اچی آواز نال صلوات۔ تحفہ دے وچ جیویں درختاں توں۔ بسم اللہ کراں۔ بابا جی، شاہ جی، افتتاح مجلس ہے، مولا تہاݙی زندگی رکھے۔ میں ٻہوں اوکھا بند شروع کیتے بابا جی۔ طوفان دے وچ جیویں درختاں توں تے پھل ترٹ کے خاک تے ڈھاندا، ایویں اکبر امت لہایا ہے، پیو ڈٹھا ہے زین توں لہندا۔ او پتر دے سینے وچ وا پھل برچھی دا، تے پیو کرسیاں تے نہیں ٻہندا، ودا پچھدے پتر دے قاتلاں توں میکوں اکبر نظر نہیں۔ جی میں بسم اللہ کراں۔ بابا جی، مولا تہاݙی زندگی رکھے۔ اکبر آہدے، بابا، میں لہندا پیاں۔ میݙا مولا حسین آہدے، میں وی آندا پیاں۔ سادات غیر سادات، میانوالی دے لوگو، پہلے بندے کولوں گھن کے آخری بندے تائیں۔ میݙا مولا حسین اکبر دی لاش تے ٻہوں اوکھا آیا ہے۔ میں صدق تھی میں جی بسم اللہ کراں، ٻہوں اوکھا آیا ہے۔ بابا جی قبلہ کلو صاحب، مولوی صاحب پڑھدے ہوندے ہن۔ میݙا مولا حسین ایویں آ کے ٻیٹھا ہے جیویں نمازی نماز تے ٻہندا ہے۔ میں صدق تھی ونڄاں۔ ایویں آ کے ٻیٹھا ہے جیویں نمازی نماز تے ٻہندا ہے۔ اکبر دا سر جھولی چ پاتی ٻیٹھا ہے۔ کہیں ویلے اکبر دا سڄا پاسا ݙاڑھی دا چمدا ہے، کہیں ویلے کھٻا پاسا ݙاڑھی دا چمدا ہے۔ روندا وی ٻیٹھے، آہدا ٻیٹھے، ٻہوں اوکھا آیا تیݙی لاش اتے، میݙا اکبر پتر جوان ہے۔ او میں ڄاݨدا ہاں، ٻہوں اوکھا لتھا ہے، میݙا لحظے دا مہمان ہے۔ سادات غیر سادات، میݙے مولا حسین اکبر کوں چائے، اکبر دا کندھا اپݨے کندھے دے نال رلائے سی، اکبر دا جگر اپݨے جگر دے نال رلائے سی۔ اکبر دے پیر کربلا دی زمین طوافاں دی کریندی ہے۔ مولوی صاحب، میݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨݨا سوکھا ہے۔ پتہ ہے اوں پیو کوں جیڑھا پتر کوں چائی آندا ہے۔ آہدا آندے، اکبر میݙے نال الا، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ جی، میں لکھ واری پڑھاں بابا جی، ستویں قنات میݙے مولا حسین عبور کیتی ہے۔ میݙے مولا نے اکبر کوں زمین تے سمایا ہے۔ اکبر دی ماں لیلیٰ ایویں آئی ہے جیویں جھڳ دے پاسے پاݨی آندا ہے۔ میݙی سیݨ بابا جی چٹے وال کھولین، اکبر دا جگر دا خون وہندا پیا ہئی۔ میݙی سیݨ رنی ہے تے رو کے آہدی، اکبر دا بابا، تیں اکبر دا جگر دا خون اپݨے چٹی ݙاڑھی تے لایا ہے۔ جنت اچ نانے محمد کوں ونڄ کے ݙکھاویں، میں اکبر دے جگر دا خون اپݨے چٹے والاں تے لیندی پئی ہاں۔ جݙݨ میں قیدی تھی کے تیݙے بابے علی دی مزار دے کول ویساں، میں قبر تے کھڑ کے آکھساں، نجف دا والی، میݙا اکبر مر ڳئے۔ بابا جی، میݙی سیݨ اتھائیں ویݨ کیتا ہے، رو کے آہدی پئی ہے، میں منت منی ہئی، میں صدق تھی ونڄاں۔ میانوالی آلیو، میں صدق تھی ونڄاں، قربان تھی ونڄاں، ابتدائے مجلس ہے۔ میݙی سیݨ روندی وی پئی ہے، آہدی پئی ہے، میں منت منی ہئی، پیو اکبر دا، جݙاں اکبر کوں پرنیساں، ہک واری چٹے والاں تے وا میں آݨ خضاب کریساں۔ جی، میں لکھ واری پڑھاں، ماتم کرݨ والا، جی، میں لکھ واری پڑھاں، میں منت منی ہئی، آیو پیو اکبر دا، جݙاں اکبر کوں پرنیساں، ہک واری آ چٹے والاں تے وا میں آݨ خضاب کریساں۔ بی بی آہدی ہے، میݙی منت او تھی پوری ویسی، جݙاں کول نجف دے ویساں، او نجف دے والی کوں ایں مہندی دا میں سارا حال سݨیساں۔ میں آکھساں نجف دا والی، او میݙا اکبر مر ڳئے۔ مولا دی۔